جيڪي ظالم ڪم ڪن ٿا نه، جيڪي ظالم ڪم ڪن ٿا، توهان ائين نه سمجهو ته الله انهن کان بي خبر آهي. ظالم جيڪو ظلم ٿا ڪن، غريبن جا حق ٿا کائن، ڪنهن کي ايذائن ٿا، ڪنهن کي ڏکائن ٿا، ڪنهن کي ستائن ٿا، ڪنهن جو حق کائي ٿا وڃن، توهان ائين نه سمجهو ته رب کان انهن جي ڳالهه ڳجهي آ. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون ظالم جيڪي ڪم ڪن ٿا، الله انهن کي چڱي طرح ڏسي ٿو، پسي ٿو، ڄاڻي ٿو، سڃاڻي ٿو. ڀلا جڏهن ڏسي به ٿو ۽ ظالم ظلم به ڪن ٿا، پوء انهن کي سزا ڇو نٿو ڏئي؟ انهن کي روڪي ڇو نٿو؟ ظلم هلي ٿو پيو سامهون. 24 25 ڏينهن کان ڪشمير وارا تڙپي رهيا آهن، ظلم پيو ٿو هلي. الله کان مودي ڏاڍو آ ڇا؟ مودي جي فوج الله کان ڏاڍي آ ڇا؟ ڇو رب ڇو نٿو مدد ڪري؟ الله ٿو فرمائي، انما يؤخرهم، الله ظالمن کي مهلت ڏيندو آ، ڊگهه رس ڏيندو آ. جيڪو نه انڌو آ، رب ان کي اڃا ڇڏيندو آ ته ڀلي ٿاٻا کائي، ڀلي ڀٽڪي. انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار، رب انهن کي ڊگهه رس ڏيندو آ، مهلت ڏيندو آ، انهي ڏينهن تائين جيڪو قيامت جو ڏهاڙو آ، جنهن ڏهاڙي تي ماڻهن جا ٿوٽا پٽجي ويندا. ظالمن جا دوڏا پٽجي ويندا، مهطعين مقنعي رؤوسهم، اهي ڳاٽا مٿي ڪري نه سگهندا ۽ ڊوڙندا، ڪنڌ هيٺ هوندن، ڊوڙندا ۽ اک ڇنڀي نه سگهندا. جيڏي مهل رب جي سرڪار، ڏاڍي سرڪار جي دربار لڳندي، قيامت جو ڏهاڙو ٿيندو، هيبتناڪ ڏهاڙو هوندو، جنهن ڏهاڙي تي پيء پٽ جو مددگار نه هوندو، ڀاء ڀاء جو يار نه هوندو، دوست دوست جي رڙ نه ٻڌندو، ماء پنهنجي ٻچن جي مدد ڪرڻ واري نه هوندي، ان ڏهاڙي تي رب فرمائيندو، انهن جا دوڏا پٽجي ويندا، اک ڇنڀي نه سگهندا، وافئدتهم هواء، انهن جون دليون بد حواس بڻجي وينديون، اهو فيصلي وارو ڏهاڙو آ، جيڪو الله تعاليٰ قيامت جو ڏهاڙو بڻائي ڇڏيو. ان ڏهاڙي تي والله عليم بالظالمين اي دادو وارؤ، اي موري وارؤ، ائين نه سمجهو ته الله کي خبر ناهي، الله انهن جي ظلمن کان اڻ ڄاڻ آ، نه، والله عليم بالظالمين جيڪي ظلم ڪرڻ وارا آهن، الله انهن کي چڱي طرح سان ڄاڻي ٿو. پر ٿورڙي وقت جي لاء رب ڊگهي رسي ڏيندو آ، ٿوري وقت جي لاء رب مهلت ڏيندو آ ظالمن کي. جيئن هتان ڏٺو آ نه شڪاري ڪلوئڙو وجهي مڇي ڦاسائيندا آهن، ڏٺو آ نه؟ پوء انهي ۾ ڪلوئڙي ۾ ننڍڙي مڇي وجهندا آهن. پوء وڏي مڇي ايندي آ چوندي آ شڪار ٿي ڪيان. ان کي اها خبر نه هوندي آ ته شڪار ڪري نه ٿي پر شڪار ٿئي ٿي. اها چاهيندي آ شڪار ڪيان پر خود شڪار ٿي ويندي آ. جيڏي مهل اها ننڍڙي مڇي کائيندي آ، وڏو مڇ، مانگر مڇ، جيڏي مهل ننڍڙي مڇي کي کائيندو آ ته اها ڏور ڊگهي هوندي آ. ڪلوئڙي ۾ ڏور ڊگهي ٻڌل هوندي آ، پوء مڇي شڪار کائي هيڏي ڀڄندي هوڏي ڀڄندي چوندي شڪار ڪري چڪي آهيان، پر ان کي اها خبر نه هوندي آ ته منهنجي ڏور ماريء جي هٿ ۾ آ، جيڏي مهل ماري ڇڪيندو ته مان ماري جي اڳيان هوندس، شڪار خود بڻجي ويندي آ. منهنجا دوستو! رب فرمائي ٿو ته مان به ائين ظالمن کي مهلت ڏيندو آهيان، اهي چاهيندا آهن ته غريبن جو شڪار ٿا ڪيون، پر اهي خدا جي ڏمر جو شڪار بڻجن.